خانه بدوش ديش هي. يعني هي اسان جا ديس قبائلي ڌن ستگر آ. اڄ مئخانا انجا هر جڳهه جڳهه تي قائم پر لوڪن يعني ڪتابن تي نوٽ هڻي ڇڏيا آهن ته پاڪستان جي اندر ڪو سينٽر ئي ناهي، ڪو راڌا سامي وارو ئي ناهي. ويچارا ٻه ٽي ڪي آهن ته اهي لڪي ڇپي ڪن ڪن ۾ ڏيئي راڌا سامي چوندا آهن پر ائين ناهي جيئن هو چون ٿا. جي برابر ستگر جو منهنجي پريتم جو علم جهنڊو جهلي رهيو آ. وڃي پيري ڏني آ پاڪستان کي. وڃي پيري بشڪي آ ته اها پيري ڪاڏي ويندي. ڪنهن جي چوڻ سان ڇو ته بي پرواهه ڇان ڇاو آ. ڪير ان ساوي کي چئي ته هيئن نه ڪر هيئن ڪر ته پياري ساھ سنگت ڌن گرديو آ صرف خودار ۾ نه پر ڪوني ڪوني ۾ ستگر جو نام.